سلام تخطاتلتي مدب يوتيوب channel سينما سمرم نايلو معلت مدباتنا جميرنا لنا قدمي اغن نتوم كاب كومست بحال كتما ليبيا تبقيسوم اب ميديترانيان بحر زتغودو زبزحو ايرتراويان زركبوم قديات ستسمعنا مرير حزن እናገለጽና نخلو ايرتراوي بفلاي كا نسدرا بيت صنعات يهاب كنبل نفتوم فلما اب channel نابزلكا تقداسنت بسمين بسم مسارحتين كمسغنا كافتم قصيله حتوخا صوا عالم بلمود اباهلا وانچا عالم چامبيونز ليغن ليغ يوروبان زتعوتت زخون تخون غانتا نتا وانچا حلالات وسدارو تبل نيرام مرحبا وانچا عالم حنت هاغراويت غانتا سلسته غزي انت تعويتات لا كتوستا تخيل وانچا يوروبان ليغ يوروبان دما نعات مسل وانچا يوهابن نبر بعلاتا وانچا ايكونتن اتوهابن ገንዘብን ጉድነት ይብላዕል ዝወሃበን ንኣብነት ክንሪ እንተኾይና ኣብ ዋንጫ ዓለም 2018 ሩስያ ዝተዓንገደ ግጥማት ሃገራዊት ጋንታ ፈረንሳ ጎብለል ብምዃን ከባቢ 98 ሚልዮን ፓውንድ ዝግመት ጥረ ገንዘብ ከም ዝተዋህባይ ዝሕበር ኣብ ዋንጫ ኣፍሪቃ እውን ብተመሳሳሊ ኣልጀርያ ዕውት ብምዃና 4.5 ሚልዮን ፓውንድ ጉንዑ ምውሳዳ ዝርስዕ ኣይኮነን ደጊምና ስለቲ ተገዳስነትካ ነመስግን بجانا يجزي مالك سب حجي حزواك قعز صنح فرنساوي جوليان على فيليب نيكولومباوي برنال إيغان أركيبوهم إزالومي كاب سنجي دمارين كسب تيغنس 126 كيلومتر تزرقح زنبرت مبل 10 مدرخ تور دي فرانس بسانكي ورچن أسحيتان زعبلو لكونتات أيرنا تهاجر أبجاف كوبتات كولد إسران كم تقارت يخوينام باز مسارت نزاسة تقصد كران زوديو بيوم نتبي تحاسب اللوم زلوم بوقع قناع عوتنا مدرخ كم دي تروحها تحبيرهم أما لا تتقن لو تتمتي ركب أفل ما تقررمتي نود الدروم بسلام يوم قعزوهم زي السلاسلون يرم باز مسارة دهر إسران 5 كيلومتر كلتا كاب كل دي إسران مونتتي بس تسرعا كلتشحن 8 متر زبط حكومة زنبرن بزي كازي تقررمتي 3 كيلومتر أبزل علول جزيون كالق توسخ نت بزوهب أب كل دي مادلين أهلختي عقبتي يصبيهم نبرم إذا مالت 64.5 كيلومتر دحر مقعزوم يزخون زلوم قوننسب زلوم كم فينشونسوني بالي ناي بحرين مريدا دان مارتين ناي حبرات إمارات علب بيلو بيلباو ناي كلب أستانا دما أمونغوم بركز بولو تقرانم تخينم كافلما ناي توددر أتحيزوم كمال كترايوم يخون بر نزنبر مهدمتي كتصورو زي كالو أبز حلفة شامبيون عالم كخون زبقع أليخاندرو فالفرده ناي موفي ستار روبرتو أوران ناي AF إديكيشن عود أنبس عقب نايزو ددر كيكون أي ترفني زباللو داميانو كاروسو ناي بحرين مريدا أليكسي لوسينكو كاب أستانا سايمون ياتس ناي ميشيل تنسكوت فابي أرو كاب حبرات إمارات عرب توماس ديجنت كاب لوتو سودال بارن واغول ناي أريكا سامسيك تبالغان تدما ملسا قبر وصرم أب كم زهمو دما دحر 30 كيلومتر زنبر جزي تقدادماي جروبا ما ADJ تيبت بينوت أب كبابي مونتا أوسيس أب تسقما أجروب بالزقات أما مهرمتي بونبو بهوسوس نابردي أزرق بلا مكيناي تسقيلهم بزد ما نايتا معلتو وددرو كوك أرز تجديدهم بحافش آخر إنكلو كابتوم ناب إسران زبطو تقرادمتي دحيرو أب كن ميزمتسا كولومبيا وتقرادماي إنيوس إيغان بيرنال ب7 ساعات 00 دقائق 4 كلتن كاليتاتن جزي نبيج أنا كبر ماليا كابتي 4 زتبلتسا جوليان على فيليب تقبلوا علم مستم كساب كل دي إسران كبصحو زخالو تقرادمتي زنبر إرتراوي ناتنا البرهان دما أبزا ماليا أما بالسمانان شعتن ترتاي ركب سلوفيكاوي بيتر ساغان قتلا ماليو باكيبو زولو 309 نطبي جينا احلفو اي حبان زلوم ناتنا دما اما بال 78 يركب نبلوت انبس عقب تقرادماي اتوهاب قياح نطبطباويت فرنساوي رومان بارديت ناي كلب اوجي ارالا مونديال ب 86 نطبي زقلسو زليم 20 نطبي اقدمو زاكبه ناتنا دما اما بال 19 لوم نناي منسيات اتوهاب صعدا مالا ايغن بيرنال ب 78 ساعات زمرح زليم بغانتا درجه موفي ستار ب 234
9 ሰዓታት ቀዳመይቲ ክትኮን እንከላ ፈረንሳዊት ፕሮፌሽናል ጋንታ ኤርትራዊ ናትናኤል ብርሃነ ዝኾነት ኮቪድስ ድማ ኣብ መበል 13 ደረጃ ተቐሚጣላ ሰንበት 28 ሓምለ ዝዛዘም መበል 106 ቱር ዲ ፍራንስ ጽባሕ ቀዳም ካብ አልበርተቪለ ክሳብ ቮልተረንስ ተቐዳደምቲ ብዘካይድዎ ውድድር ክቕጽል እዩ መበል 18 ዓመቱ ዘብዕል ዘሎ ቱር ዲ ኩንኳይ ሌክ ቻይና ሎሚ ተቐዳደምቲ ኣብ ዛንጎይ ብዘካየድዎ ናይ 111 ኪሎ ሜትር ውድድር በኣጉ ቀፂሉ ውዒሉ እዛ ካብ ጫፍ ናብ ጫፍ ሌጣ ኮይና ዘቐረበት መድረኽ ፈረንሳዊ ሮይ ኤፍቲን ብ2 ሰዓትን 16 ደቂቃን 15 ካሊታትን ነታ ብሓባር ዝወዓለት ዓባይ ጉጅለ መሪሕዋ ክኣቱን ከሎ ኣብዚ ተቐዳደምቲ ኣብ ሰዓት 48.88 ዝጎይሉ ውድድር ዝናኣድ ብቕዓት ሒዙ ቀሪቡ ዘሎ ሮማናዊ ኤድዋርድ ሚካኤል ድማ ስዒብዎ ኣትዮም ኤርትራዊ መኽሰብ ደበሳይ ድማ ግዜ ከይከሰረ መበል 15 ተርታ ሒዙ ንውድድሩ ፈጺሙ ብሓፈሻ ነቲ ጽባሕ ክዛዘም ቱርኩን ካይሌክ ኣብ ናይ ሎሚ ዝተሰርዐ ውድድር መበል 63 ተርታ ሒዙ ዝኣተወ ኮሎምቢያዊ ሮቢንሰን ፓላፑት ናይ ግዜ ማልያ ዓቂብዋ ይጓዓዝ ኣሎ ኣብዛ ማልያ ብ8 ደቂቃን 31 ካሊታትን ዝደሓደ ኤርትራዊ መኽሰብ ደበሳይ ድማ ኣብ 19 ተርታ ይርከብ ንናይ ነጥብ ማልያ ሮማናዊ ኤድዋርድ ሚካኤል ሎሚ ብዘመዝገቦ ውፅኢት ተሓጊዙ ናብ 107 ክብ ብምባል ኣብ መሪሕነት ዝርከብ ተቐዳዳማዩ ኣብዛ ልብሲ መበል 41 ዝነበረ መኽሰብ ደበሳይ ድማ 3 መሳልል ንላዕሊ ደይቡ ንናይ ኣንበሳ ዓቐብ እትወሃብ ማልያ ኮሎምቢያዊ ሄርናን ኣጉረ ብ64 ነጥቢ ኣብ ቅድሚት ዘሎ እዩ ብጋንታ ደረጃ ናይ መኽሰብ ደበሳይ ጋንታ ዝኾነ ጀርመናዊት ባይክኤድ ብ20 ደቂቃን 35 ካሊታትን ግዜ ካብ መራሒት ናይ ውድድር ዘላ ኮሎምቢያዊት ጋንታ ሜድልን ድሒራ ናብ 7ይ ደረጃ ሓኺራላ ቱርኩን ካይሌክ ጽባሕ ብዝካየድ መበል 13 ዛዛብ መድረኽ መጋረጅኡ ክዓጽ እዩ ዩንቹዋን ድማ ናይ መዛዘሚ ውድድር ዝግበረላ ከተማ ኮይና ተመሪጻላ ተቐራርምቲ ነዛ ናይ መወዳእታ ውድድሮም 117 ኪሎ ሜትር ተሰሊዕሎም ኣሎ ይኹን እምበር በኣጉ እቲ ናይ ሽኳ ተቐዳዳማይ ዝኾነ ኮሎምቢያዊ ሮቢንሰን ፓላፑት ሻምፒዮን ከም ዝኸውን ተንተንቲ የረድኡ ኣብ ኢጣልያዊት ሮማ ኣብ ክብርን ዝናን ዘለዎ ዳንኤል ዲ ሮሲ ሕክምናዊ ምርመራ ንምግባር ኣርጀንቲና ከም ዝኣተወ ተፈሊጡ ብቅድሚ ትማሊ መበል 36 ዕለተ ልደቱ ዝጸንበለ ዲ ሮሲ ምስ ቦካ ጁኒየርስ ከም ዝተጸንበረ ኣይርስዕን እዚ ተጻዋታይ ኣስታት ክልተ ዕቁድ ምስ ኢጣልያዊት ጋንታ ኮይኑ ከም ዝተጻወተ ዝፍለጥ ኮይኑ ማልያ ሃገራዊት ጋንታ ኢጣልያ ለቢሱ ከዓ ልዕሊ 100 ጸወታታት ተሰሊፉ እዩ እዚ ተጻዋታይ ኣብ 2006 ምስ ሃገራዊት ጋንታ ኢጣልያ ኮይኑ ዋንጫ ዓለም ከም ዝዓተረ ይዝከር ኤቨርተን ኣጥቃዓይ ክሪስታል ፓላስ ዊልፈርድ ዛሃ ካብ ኣፍ ኣርሴናል ክትወስዶ ተሓስብ ከም ዘላ ስካይ ስፖርት ሓቢሮም ኤቨርተን ነዚ ኣጥቃዓይ ንምፍራም ከም መበገሲ 55 ሚልዮን ፓውንድ ቀሪማ ከም ዘላ እዩ ዝሕበር ዘሎ ኣርሴናል ብዋጋ ዝተጻወታይ ምስ ፓላስ ክትቀራረብ ተጸጊማትሉ ኣብ ዘላ ግዜ ኤቨርተን ክሳብ 70 ሚልዮን ፓውንድ ከፊላ ኣብ ሕቑፋ ክትጽምብሮ ከም ትኽእል ይንገር አሰልጣኒ ሊቨርፑል ጀርገን ክሎፕ ብራዚላዊ ናይ ቅድም አከፋፋልታ ጋንታ ፊሊፕ ኮቲኒዮ ናብታ ጋንታ ክመጽእ መደብ ከም ዘየለ ሓቢሩ ኮቲኒዮ ኣብ ወርሒ ጥሪ ናይ 2018 ብ142 ሚልዮን ፓውንድ ካብ ሊቨርፑል ናብ ባርሴሎና ከም ዝተሰጋገረ ይዝከር እዚ ተጻዋታይ ኣብ ባርሴሎና ከም ዝሓሰቦ ስለ ዘይጣዕሞ ናብ አንፊልድ ክምለስ እዩ እናተባህለ ብሰፊሕ ክውረጽ ጸኒሑ ክሎፕ ግን እዚ ሓበሬታ ውጹእ ሓሶት ክብል ነጺጉ ኣሎ አሰልጣኒ ኒውካስል ስቲቭ ብሩስ አከፋፋልታ ጋንታ ሲን ሎንግስታፍ ካብታ ጋንታ ከም ዘይወጽእ ኣፍሊጡ እዚ ተጻዋታይ ኣብ ራዳር ማንቸስተር ዩናይትድ ኣቲኾም ጽንሐ ዝፍለጥ እዩ ወዲ 21 ዓመት ሎንግስታፍ ዝሓለፈ ዓመት ቅድሚቲ ከቢድ ማረምቲ ኣጓኒፍዎ ካብ ጸወታ ዝርሕቕ ኣብ 13 ጸወታታት ብዘርኣየ ብሉጽ ብቕዓት ኣቓልቦ ብዙሓት ጋንታታት ክስሕብ ክኢሉ እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ዩቲዩብ ቻነል ሲነማ ሰመረ ደጊምና ነቶም ኣብ ሜዲትራንያን ባሕሪ ዝተጎዱ ዝበዝሑ ኤርትራውያን ዝርከቦም ግዳያት ዝተሰማዓና መሪር ሓዘን እናገለጽና ንኹሉ ኤርትራዊ ብፍላይ ከዓ ንስድራ ቤት ጽንዓት ይሃብ እናበልና ናይ ሎም መዓልቲ መደባትና ኣብዚ ንውድእ